Salam alaikum wa rahmatullah. Donc la fois dernière, nous sommes arrêtés à la fin de l'étape tabulation, donc tabulation de l'axe. Et nous avons visualisé les profils en travers TN. Donc la deuxième étape maintenant c'est de créer un profil en long. Donc la méthode c'est ici, donc création dessin profil en long TN. Cliquez. L'échelle toujours c'est 1 sur 1000 pour l'horizontal ou vertical 1 sur 100. Et là les paramétrages il y a la mise en page. Donc cliquez ou là on chauffe les paramétrages. Ici les éléments là sont affichés donc comme l'aperçu, chauffe l'aperçu. Qui est bien comme ici. كل élément fait كيكون donc le titre مثلا بغينا لا دات تبان بغينا السميه ديال الفيشي يبان هادشي في لي امبريسيون تي ان كيكون بالخضر البروجي بالاحمر دونك دي سيرفاس بغينا يكولورينا ديال لي كولور الرومبلي مثلا كولور الديبلي يدير دي زاشور لوغو ديال لوتوبيست ou bien دير ان لوغو الا بغيتي دير ان لوغو donc c'est ça donc paramétrage c'est le paramétrage. Donc on fait valider. Donc on valider toujours une fois soit كتخرج بروفيل ولا كتخرج لي بروفيل en travers تعطيك الطريقه هي تدير ان بوين دو با انت تيقول لك بوين با غوش دونك با droite ولا غوش دونك بوين با غوش هو هذا دونك هاو حطوا لك في بوين با غوش دونك ici هذا هو البروفيل لون تيران دونك هو هذا un profil non donc في لو كاد ديالنا حنا ما درناش لي بروفيل كيما شفتوا في لا فيديو اللي دازت ما سي با لا بين دو كريي دوك لي بروفيل كاملين لاننا سوم dans une formation c'est pas un projet parce que ça prend du temps. Donc ici c'est le T1 donc T1 هو هذا كداير. Le but principal de base c'est de créer la ligne rouge donc تنكريو la ligne rouge mais à noter que هذا البروجي هذا اللي اكزيستون دونك بمعنى راه ديجا كاينه طريق دونك اون فو فيغ غير ان رونفورسمون يعني نديرو فيها ان رونفورسمون ولا اون سوبوز بلي راه كاينه اون بيست اكزيستون ديجا خاصها يعني خاصها كو لو ان كورتوسي خاصها كو ان كورتوسي ولا ان رونفورسمون تري بيان دونك هذا لو بروفيل TN. C'est quoi un profil long? Un profil long, c'est un ensemble de rampes. Donc, rampes sont des déclivités positives ou négatives. Donc, c'est une rampe, pente descendant et ascendant. Donc, ascendant, on a descendant ici. Il y a des raccordements, l'angle saillant, il a un فوق, angle rentreux, il a le tête. Donc, il a l'angle مفتوحة لتحت يعني ici donc هذه بحال هكا donc هذه angle saillant هذه angle rentrante. Très bien, angle rentrant. Donc pour tracer la ligne rouge تنمشيو لهنا toujours ici تنكليكو على pente rampe créer هما لي زانفورماسيون تعطيهم لينا l'abscisse l'altitude. donc تنجيو هذا هو لو ديبار donc لو ديبار Z ديال الديبار سيكون هو Z بروجي دونك خصنا ندوزو من الديبار بور راكوردي باش عندنا الطريق تراكورد لطريق اخرى. دونك هذه هي لا ليني روج مثلا ايسي تنديرو هكا باغ اكزومبل هكا دونك هذا سي ان شوا ديالي انا un choix يعني qui dépend pas ديال certaines obligations ما كاين والو ما كاين حتى شي انفورماسيون غير انا بغيت نخدم هكا دونك لو شوا هو هذا يعني ما خديتش اون كونسيدراسيون ني نورم ني كونترانت ما كاين والو مي جو ديسين سي بور فو مونطري كومون ديسين صافي دونك هنا تيقول لك عاوتاني ديسين لي هاد لا بارتي سي مثلا كنت بغيت نكتر كاع في الرومبلي هنا غير بور فوار فيزواليزي بغيت نديبليه بزاف كاع هنا
هادشي راه ماشي c'est une route mais je te montre la façon. Donc تندي حتى la fin ضروري un raccordement ici. On fait entrer deux fois. Comme vous voyez, donc اللون هذا راه ديال الرومبلي ici c'est اللون ديال الدبلي. Donc انا عطاك بلا بونت صغر من 0.5 هو ما تيقبلش لي بونت اللي هما صغر من 0.5 mais pas de problème. Le problème كاين في لي بونت الكبار. Donc ici كتشوفوا بلي لا بونت هنا فايته 6%. دونك هنا ما دايزاش 6% ما دايزاش. دونك خصنا نهبطو 6% ما دايزاش تري بيان 6% ما دايزاش في الكاتيجوري 2. دونك ردينا 75 دابا دايزه بونت فايته 6 ما دايزاش في الكاتيجوري 2. دونك نديرو دابا درنا لي بونتيرون نديرو لي راكوردمون. دابا الراكوردمون نديرو بارابوليك نمشيو لراكوردمون دو سيغمون. دونك عندنا دو سيغمون رايون. دونك تنسيليكسيونيو بروميير سيغمون سيكسيون دوزيام سيغمون في لو رايون ديالنا عندنا بلي في لونغل سايون 2000 خصنا 2000 على الاقل. ici في لونغل اونطرون خصنا دونك خصنا نعاود لوبيراسيون. دونك ندير ايشاب ندير دونك راكوردمون بارابوليك. دونك هكا خصني 1000 هنا في لونغل اونطرون 1000 تندير اونطري. دونك فو لو فويي ايسي ها الراكوردمون. دونك شنو غادي ندير انا باش يزيد يبان غنكليكي على هاد البروفيل نمشي ندير ايديتي لا ميزون باج باش نمشي نحيد دوك لي سيرفاس لي زاشور ديال الرومبلي ما صالحين لوالو حاليا. ديبلي ما يبان لينا والو باش يبان لينا لا ليني روج من التيران. دونك هادي هي لا ليني روج طلع راكوردمون هبطا. دونك ici c'est la ligne rouge. دونك هنا راكوردمون لونغل سايون هي دي درنا فيها 2000. دونك دايزه ب 1500 ولكن 2000 احسن مزيان 2000. دونك هنا عندنا 1000 ما عندنا غير 1000 اللي كاين هذا المينيموم اللي كاين. دونك نقدروا نديرو فوق من 1000 ولكن اقل من 1000 ما كايناش. هنا اقل من 1500 امبوسيبل يدوز ب 1500 يعني اقل منها ما دايزاش. بحال هاد لوكا هذا ما يدوش لان هنا في غالب الاحيان لا فيزيبيليتي ما كافياش. كون الانسان جاي في هاد الطريقه ما يبانليش هذا. دونك ما كايناش 500 متر تقريبا شحال تقريبا 100 متر هادي. دونك ما دايزاش في غالب الاحيان. هذا ستان راكوردمون خصو يدوز بسوبيريور 2000. دونك المهم تكون فيه 2000 على الاقل. بحال هادي دايزه 2000 دايزه. On va le voir les normes c'est بوحدهم. تنهضروش دابا على les normes تنهضرو غير على quelques normes pour passer la formation ديال le logiciel. Donc c'est pas une formation ديال tracer كيفاش غنديرو